محمد سائن علی گوہر شاہ راشدیہ نیمگا سید علی گوہر شاہ راشدیہ پنجاب چارومی ودی بوگے روچے درگتا پریس کلب سانگڑا مراکش برجم دارگت مراکشا شہباز کا نظامانی میر مری سلیمان کاسکیلی اشفاق بٹی سرور بلوچ و عیدگران سالگرہ کیک برت مہمان علی گوہر شاہ صدرہ اشتاق کے واجہ سالگرہ کیک برگا باز وشی بتک سید علی گوہر شاہ سائیں پیر پگارے بچنت